جی، بسم اللہ شروع کرو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی لب خاموش نہ رہے، ایک بار آپ حضور پاک صلی اللہ علیہ وسلم کی ذات کے اوپر بآواز بلند درود شریف نذرانہ پیش کرتے ہیں، پھر باقاعدہ میٹنگ کا آغاز کرتے ہیں قرآن پاک کے اندر۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ آج کی میٹنگ کا باقاعدہ آغاز قرآن مجید کی تلاوت سے آغاز کیا جاتا ہے۔ قرآن مجید کی تلاوت کے لیے میں دعوت دوں گا حافظ عثمان صاحب کو کہ وہ قرآن مجید کی تلاوت کریں اور میٹنگ کا باقاعدہ آغاز کریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. ماشاءاللہ، جزاک اللہ۔ اج نی میٹنگ نا جیہڑا اساں نا انعقاد کیتا گیا، تقریباً جیہڑے اتھے لوگ موجود نے انہاں کی تاں پتہ ہے، جیہڑے ناظرین اساں کی تکن لگے نے، میں شارٹ جیا تعارف کرساں۔ اس تو بعد جتنے بھی اساں اتھے دوست موجود ہیں، اگر کوئی گل کرنا چاہنا تو وہ سٹیج پر اچھے، اپنے خیالات نا اظہار کری سکنا۔ اج نی میٹنگ نا جیہڑا آغاز اساں اتھے انعقاد کیتا گیا، او اساں نی یونین کونسل فیض پور شریف، یونین کونسل کنیل متاثر ہے۔ اتھے کچھ خاص مخصوص رقبہ جیہڑا، ٹھیک ہے، اے پچھلے نہ کہ کچھ 2-3 سال تو نہیں، پچھلے دہائیاں تو، ٹھیک ہے، اے انہاں نے قبضے وچ موجود ہے۔ جیہڑے اتھے لوگ موجود ہیں، جیہڑے متاثرین بیٹھے ہیں، ٹھیک ہے، انہاں نے قبضے چ موجود ہے، انہاں نے اپنا قبضہ اس نے چ اپر موجود ہے، لیکن چند ایک دن ہوئے نے، ٹھیک ہے، کوئی بھی سرکاری محکمہ آئی ہے، وہ اپنی رٹ قائم کرنا چاہنا کہ اے قبضہ، اے اساں نا، اے سرکاری جگہ۔ میں ایک چھوٹی جی مثال دساں کہ اگر کسے بھی مکان اساں کرایہ دار بنے ہیں نا، تے اگر مہینہ ایک رہنے نا مکان نے اندر، جسلے انہیں کی آخو نا مکان خالی کرو، اور جی نوٹیفکیشن کتھے؟ ٹھیک ہے، اصل دوست ایکشن کمیٹی نے اتھے بیٹھے نے اور قانونی جیہڑی ہے نا نکتہ چینی، وہ میرے تو بہتر جانے۔ اگر کسے کی مکان خالی کرسو نا تو اسی پہلے وہ نوٹیفکیشن دینا پڑنا، بھائی جی کہ تیرے کو اتنا ٹائم ہے، تو اپنا نوٹیفکیشن ہے تک، عدالت نا اے اساں نوٹیفکیشن ہے، اساں انہاں اجازت کے لیے ہے، تو تو اپنا مکان خالی کرنا ہے۔ تے اوہی مثال میں ادھر تساں نال اٹیچ کرساں کہ اے پچھلے کوئی، میں پہلے بایا کہ 2-3 سال نہیں، پچھلے عرصہ دراز تو انہاں نے قبضے وچ ہے۔ اگر کوئی بھی محکمہ، اساں کسے بھی محکمے نے خلاف نہیں، ہر محکمہ اساں نا، اساں نی حفاظت مارے ہاں، اساں کسے محکمے نے خلاف نہیں ہاں، لیکن اساں نے صرف ایک اتنا اساں نا اگے ریکویسٹ ہے برادرانہ، کیاں کہ اے جیہڑا علاقہ نا، اے انتشار پسند علاقہ نہیں ہے۔ کوئی بھی پورا آزاد کشمیر انتشار پسند نہیں ہے۔ اساں ایک مہذب شہری ہاں، اساں نے کوئی بھی چیز ہے نا قانونی نقطہ نظر نال اساں نال گل کیتی جائے۔ اگر کوئی بھی ایک قانونی، جس طرح میں اسے عرض کیتی ہے کہ پچھلے عرصے دراز تو انہاں نے چیزاں، اے انہاں نے قبضے وچ رقبہ، اگر کوئی بھی محکمہ اے آنا کہ اے رقبہ اے جناب سرکاری ہے، ذیلی کما جات کوئی بھی ہے، وہ اچھا ہے، جیہڑے انہاں نے لوکاں نے قبضے وچ ہے، آئی انہاں نے پراپر بہیا گل کرا نقطہ نہیں۔ اگر اے لوگ غلط ثابت ہونے، پھر محکمہ جیہڑی بھی قانونی اپنی کارروائی وہ کرے، ٹھیک ہے۔ لیکن اے کسے چیز اور نہ ہی کوئی بھی قانون اس چیز نا رائٹس نہیں ہے کہ جناب فوراً اٹھی آئی ہے جی، یہ ذیلی کما جات ہے جناب، تساں اپنے قبضے پٹو، یہ گورنمنٹ نہیں ہے۔ اصل صرف اتنی ریکویسٹ ہے، اج چھوٹی جی کال پر، رمضان شریف ہے، دھوپ بھی کافی تیز ہے، تے میں نہ چاہنا لوکاں نا زیادہ وقت ضائع کیتا جائے، لیکن یہ لوگ متاثرین تو کوئی چھوٹی جی کال پر یہ ناظرین تکی سکنے ہیں کہ کتنے بندے جمع ہو گئے۔ ٹھیک ہے، میں پہلے ریکویسٹ کیتی، اساں نے کسے محکمے نال کوئی انتشار بازی نہیں ہے، کسے نال کوئی خلاف نہیں ہے، لیکن اپنے حق نی خاطر اے اساں نا دین بھی بنا ہوا ہے، او اے اساں نا رائٹ بھی ہے، اور ایک شہری ہے، اس نا حق ہے کہ اپنے جڑا بھی اس نا رائٹ ہے نا، او اس کی دتا جائے۔ یہ صرف اپنے رائٹس اتھے کٹھے ہوئے ہیں، ٹھیک ہے۔ اگر میں اسے عرض کیتی ہے، اگر کوئی بھی ذیلی کما جات، اگر کوئی بھی قانون، واللہ اعلم، کوئی بھی محکمہ ہوئے، اگر وہ آنا کہ ذیلی کما جات ہے، یہ انہاں نے قبضے چ نہیں ہے، وہ اچھن، انہاں لوکاں نال آئی ہے، قانونی نقطہ نظر پر گل کرن، ٹھیک ہے۔ اگر یہ غلط ثابت ہونے، انہاں جڑی قانونی کارروائی وہ کرن۔ اگر یہ قانونی طریقے پر ٹھیک ثابت ہونے، یہ پھر کسی جگہ بھی رائٹ نہیں ہے کہ انہاں نے کوئی چیزاں گھنی ہے، کھوئی ہے۔ تاں جناب اپنی رٹ قائم کیتی جائے۔ تے اج نی میٹنگ نا انعقاد صرف اس حوالے نال کیتا گیا، اس تو علاوہ کوئی بھی دوست اتھے جڑے بیٹھے نے، موجود نے، اگر اپنے خیالات نا اظہار کرنا چاہن تے میں انہاں کی دعوت دیساں، آؤ اپنی سٹیج پر اپنے خیالات نا اظہار کری سکنے تساں۔ کوئی بھی دس۔ دسو کیڑی جا پروگرام ہوئی رہیا ہے؟ اے جڑا اج نی میٹنگ ہے، چھوٹے جی کال پر انعقاد کیتا گیا، اے ہاڑاں نی کس پل ہے۔ جس طرح کہ ناظرین کی پتہ ہوسی کہ پچھلے دو تین دن اتھا حادثہ پیش ہویا، نال ہی ایک چھوٹا جہا اتھا ہوٹل ہے، اتھا انعقاد کیتا گیا۔ کنیلی ہاڑاں نی کس اس جگہ نا نام ہے، پلا نال انعقاد کیتا گیا۔ جزاک اللہ خیر۔ میں آپ سب لوگوں کا شکر گزار ہوں کہ آپ سب یہاں اکٹھے ہوئے ہیں اور آپ کو معلوم ہے کہ ہم کس وجہ سے اکٹھے ہوئے ہیں۔ ہماری زمینوں پر قبضہ کیا گیا ہے، ہمارے رقبے واپڈا کو دیے گئے ہیں۔ یہ آپ لوگ، ہم اس لیے یہاں اکٹھے ہوئے ہیں، ہم لوگ متحد ہوں۔ جو کوئی ادھر آئے، قبضہ کرے، لیکن ہم متحد ہو کر اس پر قبضہ نہیں کرنے دینا۔ اور یہ جو ہم ہر الیکشن میں ووٹ دیتے ہیں، ووٹ لینے کے لیے جو آتے ہیں، وہ ہمیں کہتے ہیں کہ ہم آپ کے رکھوالے ہیں، ہم آپ کی کوئی چیز نقصان نہیں ہونے دیں گے، آپ ہمیں ووٹ دیں۔ لیکن آج انہوں نے ہماری زمینیں ہم سے چھین لی ہیں۔ ہم انہیں پر سونپتے ہیں کہ اور تو کوئی آتا ہی نہیں ہے ادھر۔ اس لیے آپ لوگ متحد ہوں، میں زیادہ بات نہیں کر سکتا، بیمار آدمی ہوں۔ متحد ہوں اور جو کوئی ادھر آئے اس کو آپ قبضہ نہ کرنے دیں۔ آپ ہر ایک کا فون لے لیں، فون کریں، سب اکٹھے ہو جائیں اور اپنا رقبہ کسی کو دینے کے لیے تیار نہ ہوں، نہ کسی کو قبضہ کرنے دیں۔ بس میں اسی پر اتفاق کرتا ہوں۔ نالے اس نے حوالے نے واٹس ایپ گروپ بناؤ، سارے بندے 150 ہوئے ہو، گروپ جوائن ہوئے ہو، کہ کوئی کال اچھنی ہوئے گی، کوئی تے بندہ فون نہیں چکنا۔ اس حوالے نے گروپ واٹس ایپ بناؤ کہ جلدی تو بندہ میسج کرنا، بندے دستی کٹھے جڑے بنتے ہیں۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ جناب، عرض یہ ہے بھی جیڑے چوہدری مجید صاحب گلاں کری رہے ہیں ساڑے واسطے، اساں اس مارے انہاں کی ووٹ دینے رہے ہاں، بھائی اساں کڈو باہر۔ کچھ زمیناں ساڑیاں او گئیاں منگلا ڈیم وچ، تے 3 لکھ روپیہ دتا نے، کیا لبھا اساں اتھوں چوں؟ جیڑی ساڑی ست پیڑھیاں گزری گئیاں نا، اج اتھوں بھی کڈن لگا ہے۔ اساں کولوں اے کڈن، اے بھی اتھوں ہی ٹھال لگا تے اے اچھا فیر مارے تے باہر کڈ۔ اے آخری حد اس نی ایہہ رہنی ہن، جیڑی اساں کنے آلی۔ تے موئے مارے سارے وارڈ نہیں ہون گے۔ موئے مارے سارے وارڈ نہیں ہون گے، محکمہ نہیں ہونا، یا اساں نہیں ہونا، یا مشیناں نہیں۔ مہربانی۔ جی جناب۔ السلام علیکم۔ وقار یونس، کونسلر ڈاؤن پاتھر۔ ٹھیک ہے۔ سب تو پہلی گل ہے جناب کہ جتنے بھی عوام علاقہ نے بندے اتھے بیٹھے ہوئے نے، ساریاں مکی ووٹ دیتا، منتخب کیتا۔ بے شک، بے شک۔ ماڑا کسے سیاست نال با تعلق ہے، پہلے انہاں ساریاں بھیناں بھراواں نال ماڑا پہلے۔ بہت خوب۔ ماشاءاللہ۔ میں جتھا مکی کھلاسن، میں حاضر ہاں۔ جے مکی فرنٹ لائن پر رکھسن، تاں وی جناب میں حاضر ہاں۔ جے مکی نال ٹورسن، تاں وی میں حاضر ہاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، کوئی بندہ اے نہ سوچسی کہ اے بندہ پچھے ہٹسی، ٹھیک ہے، یا کسا قسم نی غلط گل کرسی۔ میں صرف اے چیز چاہنا واں کہ اتھے ساڑیاں جتنیاں جگہیں وارڈ ہوئیاں یا جیڑے بھی معاملات ہوئے، اے ساڑیاں اپنیاں کمیاں ہن، ٹھیک ہے، جس نے وچ ناراضگیاں بھی لوکاں نیاں بنتیاں ہن، ایک دوئے کی نیچا دکھانے رہے ہن، تے اج اے جگہ وارڈ ہوئی گیاں۔ اگر پہلے ہی ایک طریقہ کار نال اے جگہ آپس وچ منصفانہ طریقے نال بنڈی گھنے، تے اج انہاں جگہ پر کوئی بھی نہیں سی باہر اچھی تے بینا۔ بے شک، بے شک۔ بہت خوب۔ ٹھیک ہے۔ اس ٹائم بھی لوک وچ ایسے ہن جڑے چاہنے لگے ہوئے کہ اے جگہ وارڈ وین، جنہاں نیاں وچ جگہ کونی، پر او کوشش اس طریقے نی لگے ہوئے ہن کہ اساں چلو کنال، 2 کنال، 5 مرلے جگہ لبسی۔ ٹھیک ہے۔ جڑے لوک ناراض ہن، جنہاں نے لڑائی جھگڑے لگے ہوئے ہن، او بھی وچوں چاہنے ہن کہ چلو اگر اس طریقے نال نہیں تاں اس طرح وارڈ ہوسن تاں وی اساں کی کچھ نہ کچھ لبسی۔ لبھی جاسی۔ اساں کی سب تو پہلے اے چاہینا کہ اساں اپنے جڑے رشتہ دار ہاں یا جنہاں نال حق بننا ہوئے آپس وچ ایک دوئے نال، او سارے ایک ہوسو تے پھر نظام رکھسی۔ بے شک۔ جنہاں نال حق بننا انہاں نال ایک بنڈ کرو ایک طریقے کار نال۔ تے باقی جناب میں ایک عوامی نمائندہ واں، ماڑی کل گل ہوئی سی چوہدری قاسم مجید صاحب نال، انہاں نال میں گل کیتی سی میٹنگ نے حوالے نال کہ پہلے بھی ایک میٹنگ ہوئی ہے تے ہن بھی میٹنگ ہے۔ تے اس نے وچ جناب تساں کیا گل بات ہے یا کیا لائحہ عمل ہے؟ انہاں اے گل پائی سی کہ جناب جڑیاں اے جگہ وارڈ ہوئیاں نا، اے ماڑے تو پہلے نیاں وارڈ ہوئیاں، میں نہیں کیتیاں۔ اے ماڑے تو پہلے نے محکمے وارڈ آلریڈی اے جگہ کری چکیا۔ جتھے جیاں مکاناں نی گل ہے، جتھے لوکاں مکان بنائی گھندے نے، او میں باہر کڈھائی اوڑساں، او کوئی بندہ نہیں پٹن لگا، ٹھیک ہے۔ باقی جتھے جیاں اگر ڈھانگری بہادر نی زمین ہے، او جناب یونین کونسل فیض پور شریف نے جیڑے لوکاں نا حق بننا، انہاں کی لبسی، باہروں کسا بندے کی نہیں لبنی۔ جیڑے یونین کونسل نے بندے نے، انہاں نی اج جیاں رہسی پلاٹ بندی، باہروں کسا بندے کی نہیں لبنی۔ جناب، پہلے کدوں وزیر حکومت نے والد محترم نے دور وچ ہویا یا کدوں ہویا؟ اے گل انہاں کونی پڑھی۔ اے جناب انہاں سن 2011 وچ ہویا۔ 2011 تے 2011 وچ الیکشن جیڑے ہوئے سن۔ یہ گل ہے جی، کوئی بولو، یہ گل ہے، سچی گل ہے، جھوٹی گل ہے؟ تے پھر انہاں نے دور نال پھر نیکی نال تساں ووٹ دتی کہ انہیں کامیاب کرنے ہو۔ یہ مہاجرین کول شناختی کارڈ نی کاپی گھنی سا کہ محترم بے نظیر بستی بناساں، انہیں چونا لے کے ووٹ گھنی کے وزیر اعظم بنی کے، تے ہن لوکاں کی باہر گل کرنے امید کوئی بتا رہا اس والے۔ چلو، او وی سنساں مانی جناب، ویڈیو او وی سنساں مانی۔ اگر 2011 چ اسی تساں کی پتہ لگا، چلو میرا نہیں سی پتہ، میں سچی گل بولنا وا، اگر پتہ جنہاں بندے کی لگا تے اس ٹائم نا اگر اس چیزا پر عمل کرنے تے اج اساں اس چیزا تو آزاد ہوئی جانا۔ بے شک، بے شک۔ او وی ساریاں اپنیاں نالائکیاں جیڑے اساں نہ بولے۔ 2011 تو بجائے 2025 لگی گیا تے اج جیلے محکمہ آیا ہوئے تے اولے اساں جناب اگر کھڑے ہوئے ہاں تے اس چیزا نا کوئی فائدہ نہ جی، انشاءاللہ۔ انشاءاللہ اسی پر دیر سویر بار جیڑا کم پہلے کرنا چاہیے سی، اج اگر ہویا تے چلو اس نے وی کوئی بہتری ہے۔ لیکن گل ایک آصف صاحب جی گل کیتی ہے، جنہاں بندیاں مکان بنائے ہاں۔ تاں اساں کی آخنے کہ یہ جگہ 2011 نی وارڈ ہوئی ہے، ٹھیک ہے۔ اگر 2011 نی وارڈ ہوئی ہے، چلو اساں کی دیہاتی لوک آں، اساں کی نہیں اس بارے وچ پتہ، تکو جی اگر یہ وارڈ ہوئی ہے تے انہاں کی چاہینا اس لحاظ نال اساں کی پروف دین۔ پھر مالکانہ حقوق ہونے، ساڑے ذاتی ملکیتی نمبر اس نے وچ، اس خالصہ سرکار نہیں ہے۔ تے انہاں کی چاہینا کہ اساں کی پروف دینے کس طرح وارڈ ہوئی ہے۔ میں میڈیا کولوں تے جڑے ویور تکی رہے ہیں، انہاں کولوں سوال کرنا چاہنا کہ او کیڑا قانون ہے، اگر کوئی بھی اساں کنسٹرکشن نا کم شروع کرنے ہیں گھر وچ، کہ او اچھنے اساں کی رکاوٹ کرنے، محکمہ اچھنا وا اساں کی رکاوٹ کرنا وا، اگر اساں اک اٹ بھی لانے آں تاں بھی اچھنا رکاوٹ کرنا۔ اگر سرکاری ہے تے رائٹ ساریاں نا ہے، انہاں نا حق بننا ہے کہ او اچھن، اساں کی کوئی پیپر شیپر دسن بھائی، اے تکو ساڑے کول پروف ہے۔ اساں اس وجہ تو تساں کی ٹھاکنے لگے وے کہ تساں کوئی بھی کنسٹرکشن اتھے نہ کرو بالکل۔ اگر انہاں کول کوئی اس طرح نا کوئی پروف نہیں تو انہاں نا کوئی حق نہیں بننا ٹھاکنا۔ اگر انہاں نا کوئی حق بننا بھی ہے تو او اساں کی کنارہ کری تانے، چل ٹھیک ہے، 5-6 ہزار روپیہ دے، تہاڑا کم شروع ہوئی گیا سی۔ اس طرح نال او کم کری تے تو سٹارٹ ہوئی جانے۔ اے میں اپنی بیتی تساں کی سنانا لگا جیڑی ماڑے پر ہوئی گزری ہے۔ میں دوئے تریے نا اور کوئی پتہ نہیں۔ میں بھی اس رقبے چ رہنے والا واں تے ساڑے پیو دادے نے اتھے قبضے ن، تے اے سوچو وی نہ کہ جگہ اساں الاٹ ہون دیساں، بالکل وی نہیں۔ ساڑے پاسے تمبر تے کونی، ہاں، اتنا تساں کی ضرور بائی نا سانگ ہے ساڑے پاسے ضرور ہے۔ ہاں۔ جناب، تساں ایک سوال کیتا، صحافیاں، یوٹیوبراں وغیرہ سوال کیتا۔ سب تو پہلے سوال یہ جناب، تساں جس 6-6 ہزار روپیہ دتا، اس کے خلاف تساں قانونی کارروائی کی نہیں کیتی اجے تک؟ اساں سارے پاسے گئے ہاں، ہر ڈی سی کول گئے ہاں، اے سی کول کوئی گئے ہاں، نقل ہے، درخواست نقل ہے سب کول؟ سب کچھ پروف ہن ماڑے کول۔ چلو، میں انشاءاللہ۔ جگدا آسو تے میں تساں کی PDF سینڈ کری اور سب۔ میں نا جناب، سینڈ کرو، پبلک کرساں۔ پہلے انہیں پٹواریاں کی، جے گرداور تھا دور نے، انہیں پہلے نوکری فارغ کرانے۔ اس چیز پر ایکشن نہیں چاہی رہیا بالکل ہی۔ میں ہر ایک بندے کول گیا واں، اپنے پیپر، اپنی فائلاں چاہیے، ہر ایک ادارہ میں پھرولیا وا، لیکن کوئی بھی مجھے جواب نہیں لبھا۔ ایک ہی جواب لبھا، کنارہ کری تے آخیا نے، پیسے دے کم ہوئی جاسی۔ کیاں جگہ ساڑیاں، پیسے دی اساں دیاں، کیاں دیاں، کیا طریقہ کار ہے؟ لہذا اے نہیں ہو، اتھاں الاٹ نہیں ہون دینے، بالکل سوچے بھی نہ۔ نہیں تاں اے ٹرک اتھاں مڈل چ کھلسے، اے اساں اگے نہیں جان دینے۔ ہاں، جڑا ٹھٹھا۔ مہربانی اللہ۔ اے جو کہ سارے جتنے بھی بندے آکھے، حاجی محبوب صاحب آکھیا، جتنے بھی اساں سارے انہاں نال، پر ہے ساڈے نال زیادتی ہے کہ ساڑی جگہ رہنی ہے 2-2 کنال، 1.5-1.5، تو وہ بھی کنے اگر رجی رہنے تے کنے جان تے جس طرح کہ اگلے جو نیکسٹ ماڑے تو بندہ سی، اس نے کچھ پایا، تو ساڑا بھی ہے، بس سانگے شانگے ہیں تو مارسن آگے کٹسن، ہور اساں کیا کرنا؟ اساں ہے تو سارے جٹ زمیندار ہی ہاں۔ تے لہذا کچھ اس نے غور فکر کرو، جڑے بھی ارباب اختیارات ہیں، جنہاں کول اس وقت پاور ہے، خدارا ساڑے پر رحم کرو، کرم کرو۔ رحیم تے کریم اللہ تعالیٰ ہے، لیکن اس لے وقتی تساں کول بھی کوئی پاور ہے تو چھوٹی موٹی، تے اس نے پر بھی خیال کرو۔ تے ساڑے حال بھی تکو کہ اساں نی کیا حالت ہے۔ ساڑے کول رہنی کوئی نہیں، جگہ ہی کوئی نہیں رہنی کہ اساں کدھر جاساں۔ وہ نوی سٹی والا بنسی، روز صبح شراز ہوراں تے قاضی رضوان ہور منجیاں تے گائیاں دسنے۔ تے اتھے بھی ساڑیاں گائیاں تے منجیاں کدھر جاسن؟ ساڑے کول جگہ ہی نہیں رہن گی۔ اساں کیا کرساں؟ پھر وہ رولا پڑسی۔ تے ادھر منجیاں آئی گئیاں، نیو سٹی بنی گئی ہے، یا کہ آزادی کنبے نے ایوارڈ جڑا علاقہ ہوئی گیا۔ تے لہذا ساڑے پر مہربانی کرو۔ انشاءاللہ۔ تے اساں حقوق ملکیت دتے جان۔ حقوق ملکیت تاں دیسن ہی نا جی، انہاں نی مرضی ہے۔ آزادی کنبے بھی 2025 تک کرن، 2011 دی نہیں۔ ہاں جی، انہاں نی مرضی ہے، جس طرح۔ میڈیا بھی تساں انوائٹ کیتے سی، تو کیا وجہ ہوئی ہے؟ کوئی انہاں کی روکیا؟ میڈیا سارے انوائٹ کیتے سی، لیکن میڈیا آئی نہیں سکیا۔ وجہ کوئی پتہ لگا ہوسی نا؟ کوئی ڈرنے ستا نہ ہوئی سی۔ روکیا گیا۔ ڈرنے بھی ہیں بندے، کچھ روزہ رکھیا نہیں سکنے۔ میکی نہیں پتہ، کیا تساں ڈرنے بھی ہیں۔ اگر ڈری کے نہیں آئے، یہ قدرت کتی سویا تے کیمرے انہاں نے لگے ہوئے ہونے، ایکسیڈنٹ ہو جانا، مری گیا، اتھے لگے ہونے، ایتھے نہیں آئے، انہاں کی مارو جتیاں آئندہ واسطے۔ یہ تو عوامی معاملہ سی نا۔ بالکل جی، بہت ہی زیادہ۔ جناب، بس اپنی گھنٹی جی، اپنی گھنٹی پڑھائی گیا۔ تساں پتر آئی گئے، تانوں نہیں کہیا کہ نہیں آئے۔ شکریہ جناب، تساں آئے ہو نا، وہ تو نہیں۔ کھلو، کھلو۔ میڈیا تے آزاد ہے نا، میڈیا آزاد ہے۔ میڈیا آزاد ہے، میڈیا غلام ہے، آزاد ہے، آزاد ہونی ہے، جتنا پہنچا ہے۔ نہیں، اس مارا کوئی نہیں آئے، رکاوٹ ہوئی اسی تے نہیں نہ آئے۔ دیکھو جی، رکاوٹ نہیں ہوئی، نہیں سی رکنا چاہیے۔ نہیں سی رکنا۔ لہذا ہن گل اے کرو، آواز دو ہم ایک ہے بس۔ اتھا تساں کو کیڑا کیڑا میڈیا چینل والا آیا، اس نا ناں کنی اوڑو، چند ساری پبلک کی پتہ لگا کہ انہاں کو کیڑا کیڑا میڈیا والا آیا ہوا جیڑا عوام نال کھلتا تے باقی بکاؤ جیڑے۔ یوٹیوبر ہو نا، میڈیا والا، یوٹیوبر ہو نا۔ کوئی نہیں، ناں نہیں۔ ناں کنی۔ ڈسٹرکٹ کونسل صاحب ماشاءاللہ آئے ساڑے جناب۔ چوہدری فیروز احمد۔ میں سب سے پہلے تو آپ کا شکریہ ادا کرتا ہوں کہ آج جو ہمارے علاقہ کے اندر ہماری عوام کے ساتھ جو ظلم ہوا، جو زیادتی ہو رہی ہے، ہم سارے علاقے کے لوگ اس کے لیے اکٹھے ہوئے ہیں۔ تو مجھے سمجھ نہیں آ رہی کہ ایسا کیوں ہو رہا ہے ہمارے ساتھ، کہ یہ پہلے تو اپ ریزنگ کے سلسلے میں لوگوں کے ساتھ اتنی بڑی زیادتی ہوئی، اتنی بڑی ناانصافی ہوئی، کروڑوں روپے کی زمین کوڑیوں کے پاس خریدی گئی، بہت کم معاوضہ ملا، اس میں بھی چار پانچ کیٹاگریاں ڈالی گئی، اس میں بھی میرا اول، میرا دوم، میرا سوم اور بنجر، ایسے کر کے نا لوگوں کو کم از کم کوشش کی کہ لوگوں کو معاوضہ دیا جائے۔ دوسری بات، جو لوگوں کی خوبصورت بلڈنگیں بنی ہوئی تھی، لوگوں کے اچھے گھر بنے ہوئے تھے، ان گھروں کا بھی معاوضہ اس معیار کے مطابق، جس طریقے سے لوگوں نے قربانی دی، اس معیار کے مطابق ان کو معاوضہ بھی نہیں ملا۔ اس کے بعد جو ٹاؤن بنے، میں واضح طور پر یہ کہنا چاہتا ہوں، آپ سب لوگوں کو بھی پتہ ہے، جو ٹاؤن بنے وہ بھی آج دن تک نامکمل ہے۔ بے شک، بے شک۔ ان ٹاؤن کے اندر جو کام، جو فیسلٹیاں، جو سہولتیں ہونی چاہیے تھی، وہ آج موجود نہیں ہیں۔ آج اس ٹاؤن کے اندر پانی کے لیے لوگ ترس رہے ہیں، اس ٹاؤن کے اندر ہیلتھ کا نظام نہیں، اس ٹاؤن کے اندر ایجوکیشن سسٹم کا نظام نہیں۔ تو ان لوگوں نے قربانیاں دی، اس لیے قربانیاں دی تھی کہ آج ان لوگوں کو جو تھوڑی بالی ان کے پاس زمین تھی، باقی تو زیر آب آ گئی، باقی جو تھوڑی بالی بچی، اس پہ آج لوگوں کو بے دخل کرنے کے لیے اس کو اضافی کنبہ جات کے اندر ڈالا جا رہا ہے۔ ہم یہ قطعاً نہیں کہتے، جو لوگ متاثر ہوئے، جن لوگوں کی فیملیاں زیادہ تھی، ان لوگوں کو پلاٹ ملنے چاہیے، اضافی کنبہ جات کے پلاٹ ملنے چاہیے۔ یہ اس وقت ملنا چاہیے تھے۔ آج کافی عرصہ گزر چکا، کافی سال گزر چکے، لیکن آج چیئرمین شاہ صاحب بھی یہ جب اس حلقے کے منتخب وزیر اعظم جو منتخب تھے اس حلقے سے، انہوں نے یہ پراسس شروع کیا تھا۔ اس وقت میں، بے شمار لوگ جہاں بیٹھے ہوئے ہیں، میں لوگوں کو کہتا رہا کہ بھائی، آپ لوگ ووٹ دے رہے ہیں، آپ کے ساتھ بڑا ظلم ہونے والا۔ آپ ان سے پوچھیں کہ یہ آپ کیوں ہمارے ساتھ کر رہے ہیں۔ لیکن ان کو سوچنا چاہیے تھا کہ یہ لوگ بار بار، یہ لوگ ہماری اتنی قدر کرتے ہیں، ہمیں ووٹ دے کر اسمبلی میں بھیجا، اور ہمیں ان لوگوں کے ساتھ ناانصافی نہیں کرنا چاہیے۔ میں اس کی بھرپور مذمت بھی کرتا ہوں اور آپ سب لوگوں کے ساتھ اظہار یکجہتی بھی کرتے ہیں۔ دوسری بات کہ ٹاؤن، جو لوگ اضافی کنبے جات کے اندر حقدار ہیں، ان کو ملنا چاہیے حق، ان کو حق ملنا چاہیے۔ اس ٹاؤن کے ساتھ، اسلام گڑھ سٹی کے ساتھ اور چکسواری سٹی کے ساتھ جو ملحقہ جگہ ہیں، موجود ہیں جگہ آج بھی، وہاں ایکسٹینشن کی جائے، وہاں لوگوں کو پلاٹ دیے جائیں۔ یہ لوگوں کے ساتھ، یہ 8، 10، 15 گراں متاثر ہو رہے ہیں کہ ان لوگوں کے ساتھ ایسا ظلم نہ کریں۔ یہ لوگ برداشت نہیں کریں گے، نہ ہم برداشت کریں گے، نہ یہ لوگ زیادتی برداشت کریں گے۔ برائے مہربانی کر کے اس کو فی الفور، اس رقبے کو جو اوارڈ کیا، اس کو فی الفور کینسل کیا جائے اور اس ٹاؤن کے ساتھ جو ملحقہ جگہ ہیں، ان جگہوں میں سے ان لوگوں کو، متاثرین کو جو اضافی کنبہ جات کے اندر آتے ہیں، ان کو جگہ دیں وہاں، یہ جگہ دیں ان کو، ان کو حق بنتا ہے ان کا۔ پہلے تو لوگوں کے ساتھ اتنی بڑی بے انصافی ہوئی، آج دیکھیں ایکشن کمیٹی والے بیٹھے ہوئے ہیں، نوجوان بیٹھے ہوئے ہیں بے شمار۔ ہم نے پل کے لیے اتنی بڑی جدوجہد کی کہ کم از کم لوگوں کو تھوڑا بہت سفری سہولیات مل سکے۔ احتجاج کر کر کے لوگوں کے ساتھ اتنی بڑی ناانصافی کہ لوگ قربانیاں بھی دیں، اپنے حق کے لیے احتجاج بھی کریں۔ اور ٹاؤن کے اندر بالخصوص جن لوگوں نے اس اپ رائزنگ کے اندر قربانی دی، ان لوگوں کو پیکج دینے چاہیے تھے، ان لوگوں کو پیکج دینے چاہیے تھے، تعلیم کے، ہیلتھ کے اور مختلف پیکج دینے چاہیے تھے کہ ان لوگوں نے اتنی بڑی قربانی دی ہے۔ اس ڈیم کو جو واپڈا اتنی بڑی اماؤنٹ کمائے گا، پیسے کمائے گا، اس میں کچھ نہ کچھ ہمارے علاقے کے لوگوں کا بھی فائدہ ہونا چاہیے تھا۔ لیکن میں بھرپور اس کی مذمت کرتا ہوں کہ اس وقت ہمارے حلقے کے وزیر اعظم اور ضلع میرپور کے اندر سابق وزیر اعظم اور صدر آزاد کشمیر بھی موجود تھے۔ انہوں نے ان لوگوں کے بارے میں نہیں سوچا۔ شاید انہوں نے اپنی ذاتی کسی مفاد کے لیے یا کسی مقاصد کے لیے سوچا ہوگا، لیکن عوام کے ساتھ انہوں نے انصاف نہیں کیا۔ تو میں ایک بار پھر ان سے بھرپور اس مطالبہ کرتا ہوں کہ یہ لوگوں کے ساتھ ظلم نہ کریں، کیونکہ زیادہ زرعی زمین تھی جو وہ زیر آب آ گئی۔ ابھی لوگوں کے پاس تھوڑی بالی جو بچی ہے، اس کے اندر لوگوں کو مجبور نہ کیا جائے، کیونکہ لوگوں کی آگے نسلیں چلیں گی، آبادکاریاں ہوں گی، لوگ اپنے تھوڑا بہت مال مویشی لوگوں نے رکھا ہوا ہے اپنے روزگار کے لیے۔ تو یہ ان لوگوں کے ساتھ ناانصافی بند کریں اور اس کو فی الفور، اس کو جو یہ آپ نے کیا ہے، اس کو کینسل کریں اور لوگوں کو ریلیف دیں۔ برائے مہربانی، شکریہ۔ میں تمام جتنے بھی اہل علاقہ کے لوگ اکٹھے ہوئے ہیں، میں نوجوانوں کا اور تمام لوگوں کا میں شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے اس ماہ مقدس میں جمع ہو کر ایک آواز بنے، ایک قوت بنے۔ میں سب لوگوں سے یہ برملا کہتا ہوں کہ جب تک آپ یک جان نہیں ہوں گے، یک زبان نہیں ہوں گے، تو آپ کے حقوق نہیں ملیں گے۔ یہ ناانصافی یہاں نہیں رکے گی، یہ آگے بھی چلیں گی۔ میں بالخصوص سوشل میڈیا کے نوجوانوں کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے صحیح معنوں میں اگر آج عوام کے حقوق کے ترجمان ہیں تو آپ لوگ ہیں۔ بے شک۔ آپ لوگ بے شمار چیزیں نشاندہی کرتے ہیں، کم از کم کچھ نہ کچھ تو داد رسی لوگوں کی ہوتی ہے۔ لیکن میں ایک بار پھر آپ لوگوں کا بھی شکریہ ادا کرتا ہوں، سوشل میڈیا کے نوجوانوں کو بھی شکریہ کرتا ہوں، تمام اہل علاقے کے لوگوں کا شکریہ ادا کرتا ہوں۔ آپ یک جاں ہو جائیں، یہ آپ کی زمین ہے، یہ آپ کا حق ہے، آپ اس پہ قابض ہیں، یہ آپ کا رائٹ ہے۔ آپ نے قربانی دی اور یہ آپ زیادتی دوبارہ آپ کے ساتھ ہو رہی ہے۔ یہ ٹاؤن کے اندر سات جگہ ملحقہ ہیں، وہ جگہیں لوگوں کو دی جائیں برائے مہربانی۔ اور شکریہ آپ سب کا، کیونکہ رمضان شریف بھی ہے، تو اور کسی نے بھی بات کرنی ہوگی، میں آپ سب کا شکریہ ادا کرتا ہوں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تے میں سارے لوکاں نا شکریہ ادا کرنا جیہڑے اتھے کٹھے ہوئے نے۔ اس تو بعد گل اے ہے کہ اک آخنے بہت دیر کر دی مہرباں آتے آتے۔ کری تاں تھوڑے تساں لیٹ ہوئی گئے ہو، تھوڑے سارے اس کمے چ۔ چلو پھر وی اے بڑی گل ہے، کٹھے ہوئی گئے ہو اس مقصد واسطے، اپنے حق واسطے۔ اساں وی اے گل آخنے آں وی جتنے بندے تساں کٹھے ہوئے وے ہو، بغیر کسے پارٹی تھوں، بغیر کسے سیاسی وابستگی تھوں ہٹی کے اپنے حق واسطے سارے کٹھے وے ہو۔ کوئی پارٹی نہیں۔ اساں نال زیادتیاں اتنیاں، منگلا ڈیم وچوں ادھروں وی اساں کڈی چھوڑے نے، ادھر جیہڑیاں ساڑیاں تھوڑیاں بہتیاں جگہ رہنیاں سن، اے وی اے واپڈا کنی گئی ہے۔ بہت بہت مقصد اے ہے کہ رمضان وی ہے، تھوڑی زیادہ تقریر کرنے نا فائدہ کوئی نہیں۔ میں نا اتھے ہی گل مکاں کہ سارے بندے آپس چ اتحاد اتفاق رکھو۔ اساں جتھا ضرورت ہوسی، جس جگہ آکھسو، اساں حاضر ہاں 24 گھنٹے تساں واسطے۔ جس مقصد واسطے، جس گلا واسطے آکھسو، اساں حاضر ہاں۔ بہت شکریہ۔ باقی مہربانی، شکریہ سارے۔ جناب، اج اساں اکٹھے ہوئے ہیں اس پپی نے حوالے نال۔ سب تو پہلے تے ساڈے نال سب تو بڑی زیادتی انہاں کیتی ہے منگلا ڈیم آلی، اتھوں اساں کڈیا۔ اس ٹائم وی عید سی، ہن وی رمضان ہے تے عید ہے تے اے ساڈے مگر محکمہ ہوئی گیا ہے۔ اے میں چوہدری قاسم کسے دا پیغام دینا، او اپنے ذہن چوں کڈی اوڑے بھئی ادھر میں کوئی رقبے چ مشینری بھیجساں یا میں کوئی محکمہ بھیجساں، اس نال اگر کوئی خون خرابہ ہونا، اس نال ذمہ دار چوہدری قاسم مجید ہے تے چوہدری مجید ہے۔ ساڈیاں لاشاں تو گزری تے انہاں پبیاں جائی سکنے نے۔ زندہ اساں ہوئیے تے اساں انہاں پبیاں نہ جان دینے۔ انہاں بہت زیادتیاں کیتیاں۔ چوہدری مجید پہلے ساڈیاں جڑاں کپیاں ساریاں لوکاں نیاں، اسی وزیر اعظم بنائی تے اس عوام ووٹ دئی تے اسمبلی بھیجیا۔ اس تو بعد اسی اساں ووٹ دئی تے اسمبلی بھیجیا، اے منسٹر بنیا تے اس ساڈیاں جڑاں کی دراٹی رکھی گھندی ہے۔ اے اپنے ذہن چوں کڈی اوڑے کہ اساں اک اتھوں ٹالی وی کسے کی کپن دیساں محکمے کی، تے او محکمہ وی اپنے ذہن چوں کڈی اوڑے۔ تے لہذا اگر کوئی اتھا بدامنی پیدا ہونی ہے، اس نا ذمہ دار قاسم مجید ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی جناب، تساں بولو۔ بادشاہ شعیب ایڈووکیٹ۔ بادشاہ شعیب ایڈووکیٹ، ایکشن کمیٹی چکسواری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے سارے لوکاں دے نال، سفیان جٹ صاحب مکی فون کیتا سی کہ کل پرسوں تو ساڑی کوئی میٹنگ ہیلڈ ہوئی رہی سی، تے انہاں باضابطہ اساں نال پراپر رابطے چ ہن۔ تے میں شکریہ ادا کرنا جیہڑے سوشل میڈیا ایکٹیوسٹ ہن اساں نے، سفیان جٹ صاحب، صبر شیراز صاحب، ایک اور نکا چھوٹا سی اتھے۔ تے جتنی بھی تحریک اساں نی تساں نے سامنے عوامی حقوق نی جیہڑی ایکشن کمیٹی نی جیہڑی تحریک ہے، او پوری سوشل میڈیا نے سرے پر ہی چلی ہے۔ بے شک۔ چونکہ جیہڑے اج کل اساں نا میڈیا ہے، او مطلب الیکٹرانک میڈیا یا پرنٹ میڈیا، او بھی اپنی مرضی نال جے مرضی ہوے نے، جتھا کوئی اپنا مفاد نی گل ہوے نے یا اپنی مرضی نی جگہ ہوے، اتھا جانے نے، ادروائز کوئی نہیں۔ سوشل میڈیا ایکٹیوسٹ ہی ہیں جنہاں اس ساری تحریک کی بھی چلایا، تے انشاءاللہ العزیز میں یقین رکھنا کہ جیہڑی یہ تحریک بھی ہن چلی ہے، اس نے وچ یہ شانہ بشانہ انشاءاللہ کھڑے رہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ دوستو، گل یہ ہے کہ یرا اساں، ٹھیک ہے، عمر نے لحاظ نال بچے ہی سہی، لیکن ہے کہ پھر بھی ہن اساں نی وی 40، 40 سال عمراں ہوئی گئیاں۔ دو واری یہ منگلا ڈیم اپ ریز ہویا، ایک واری منگلا ڈیم بنتا تے مڑی اس تو بعد 2011-12 چ اس نی دوبارہ اپ ریزنگ ہوئی ہے۔ اساں نی عوام جیہڑی ہے فیض پور شریف نی، اے ڈھانگری بوہا، مطلب ہے ڈھانگری بہادر ہے، بوہا ریلی ہے، کھڈ ہے، جتنا بھی اساں نا ایریا ہے فیض پور شریف نا، دو دو واری اساں نے لوکاں تے پھر اس تو بعد ایک کنیلی نال جیہڑی ہے پٹی ہے۔ اے یونین کونسل کنیل اے نہیں کہ ہے کہ اے باہر ہے، اے بھی اساں نی ہے، اے اساں نے سارے بھین بھرا، اساں نے سارے نے دکھ درد سانجھے، کیونکہ اے کھانے والے اگر اے سانجھے نا تے اساں مظلوم آں جیہڑے، اساں بھی سانجھے آں، اساں نے دکھ درد بھی ایک دوئے نال سانجھے، مونڈھے نال مونڈھا لائی تے ٹرساں۔ گل اے ہے کہ دو واری نا، ایک واری ڈیم بنتا تے ایک واری اس نی اپ ریزنگ ہوئی ہے کہ اے فیض پور شریف یا اے جیہڑی کنیل یونین کونسل ہے، اس کی کیوں تختہ مشق بنایا جائی رہیا کہ ایک واری تساں اے کم کیتا، لوگ در بدر دیاں ٹھوکراں کھادے۔ اج وی مکی دن یاد ہے کہ یقین منو، بے شک اساں نا گھر ڈیم تو باہر ہے، لیکن اساں جیہڑا ڈیم نی اپ ریزنگ ہوئی ہے تے جیہڑا لوگ مائیگریٹ ہوئے تے میں اتھا گیا ہاں ڈمالے نے ایریے چ، اتھا چونکہ ماڑے چاچا بھی ہے سن، رشتہ دار بھی ہے سی، دوست یار بھی کافی سن۔ جلے انہاں کی میں لوکاں کی مائیگریٹ ہونے تکیا، یقین منو کہ ماڑے آنسو نہیں تھمی سکے۔ بے شک میں مطلب ہے کہ متاثرین وچوں نہ ساں، لیکن ہے کہ میں انہاں کی تکی تے انہاں نا دکھ درد تے مکی بھی بڑی تکلیف ہوئی ہے۔ اے روز بہ روز اتھے جیہڑے تجربات ہونے، خاص طور پر اساں نی فیض پور شریف نے اندر تکو اے کہ فیض پور شریف نی جیہڑی یونین کونسل ہے، اتھے کچھ عرصہ پہلے ایک مہاجرین نی لسٹ دتی گئی ہے اساں کی، اور مہاجرین اتھوں اٹھالے گئے، جنہاں نا زمین پر کوئی سسٹم بھی نہیں ہے، جڑے انگوٹھیاں پر چل رہے ہیں سارے معاملات انہاں نے۔ تے لوکاں کی جڑے اتھے نے مقامی رہنے والے سن، انہاں نیاں جگہ پر قبضے کروائے گئے مہاجرین نے کوٹے وچ۔ جڑے اتھے نے اساں مقامی رہنے والے آں، اساں نے حصے چ نہیں اچھنی 2، 2 کنال زمین، کنال کنال زمین۔ جڑیاں فیملیاں بڑیاں نے انہاں کول تاں 5، 5 مرلے تک نہیں زمین اچھنی۔ اور اتنے شانی سیٹھ بنتے ہوئے کہ انہاں کی، مہاجرین کی انہاں جڑیاں نا 32، 32 کنال، 64، 64 کنال زمیناں جڑے شادی شدہ نے انہاں کی الاٹ کیتیاں نے، جبکہ جڑے متاثرین نے انہاں کی انہاں پچھیا ہی کوئی نہیں۔ کوئی کسے قسم نی فیسلٹی نہیں دتی گئی۔ اج اے جڑی نیو سٹی اساں نی بنتی ہے، سیٹھ صاحب بھی تذکرہ کیتا اس نا، تے ایک انہاں اے گل آکھی ہے کہ جی اساں بڑی قربانی دتی ہے، اس کی اساں قربانی نا ناں نہ دینا ہے۔ اساں کی انہاں جبراً بے دخل کیتا۔ اے جتنے بھی متاثرین منگلا ڈیم ہے، انہاں کی اپنی جگہ تو جبراً بے دخل کیتا گیا ہوا ہے اور انہاں کی گھروں دوئے لفظاں دھکے دے تے کڈیا گیا ہوا ہے۔ اور تکو جڑا اے نیو سٹی ہے، نیو سٹی صرف چکسواری نہیں دوستو، جڑا ڈڈیال والا نیو سٹی ہے، میرپور والا بھی نیو سٹی ہے، اسلام گڑھ والا نیو سٹی ہے۔ اتھے مسائل نہیں بلکہ مسائلستان بنتے ہوئے۔ اتھے اندر نہ لوکاں کول صاف پانی ہے پینے واسطے، نہ کوئی تعلیم نہیں ہے، مطلب ہے ادارے کوئی بنائے گئے، جڑے بھی اتھے بلڈنگاں بنائیاں گئیاں، او تساں نے، اساں نے خون پسینے نی کمائی نال، اساں نے ٹیکساں نے پیسے نال بنائیاں گئیاں، جبکہ فیسلٹی متاثرین کی کسے قسم نی 0% لبھی ہے انہاں کی۔ اج یا 10 دیہاڑے پہلے، 15 دیہاڑے پہلے اساں نے مطلب ہے کہ کربلا نا سماں سی اتھا اساں نے نیو سٹی نے اندر۔ تے کٹھے ہوسو، اساں تساں کی ایہہ گل آخنے آں، اساں نا اچھنے نا مقصد ایہہ ہے کہ تساں نال ایک تاں اظہار یکجہتی اساں کرنے آں، اساں جتھے وی تساں آواز دیسو، اساں لبیک آکھساں، اساں دم بدم ہر ٹائم اساں تساں نال آں، اساں تساں نے دکھ درد کی اپنا دکھ درد سمجھی تے اساں تساں نال اچھساں۔ صرف اور صرف ایہہ ہے کہ بڑی اچھی گل کیتی ہے چیئرمین صاحب کہ جڑی اساں عوامی حقوق تحریک چلائی ہے، اس نا ایک ہی ماٹو سی، نہ کوئی سیاسی اساں نی جماعت سی، نہ کوئی سیاسی نظریہ سی، نہ کوئی برادری ازم ہے، نہ کوئی ہور کوئی اساں نا کوئی ماٹو ہے۔ اساں نا ایک ہی ماٹو ہے کہ اساں اپنے جڑے حق ہن، جڑے 75 سال، 77 سال ہوئی گئے نے، انہاں بغیرتاں اساں نے حق گھندے، اساں انہاں کولوں او چیزاں اپنیاں واپس ریورس کھوساں۔ اساں انہاں نال مقابلہ کرساں۔ ہن اس نے تو علاوہ اساں کول کوئی چارہ نہیں۔ بغیر کسے لالچ تو، بغیر کسے سیاسی نقطہ نظر تو، بغیر کسے سیاسی نظریے تو سارے لوگ اکٹھے ہوو۔ جتھے کوئی پرابلم ہے، سارے اکٹھے ہوئی تے انہاں نے خلاف لڑو، جنگ کرو انہاں نال، تاں ہی تساں کی تساں نا حق لبھسی۔ اساں کی جلے بلاسو، اساں تساں نے شانہ بشانہ کھلتے ہیں، اج کل پرسوں جلے بھی ہے، اساں سارے نے دکھ درد سانجھے۔ تے اس تو بعد مطلب ہے کہ رمضان ہے، ہن لمبی کہانی کرنے نا مقصد کوئی نہیں ہے۔ ساریاں کی ایک باری پھر اساں یقین دہانی کرانے آں، اساں ہر ٹائم تساں نال آں۔ انشاءاللہ۔ بڑی خوشی ہوئی ہے کہ تساں یکجہتی نا مظاہرہ کیتا۔ اے یکجہتی نا مظاہرہ تساں جڑا کیتا نے، حالے ماڑی نظر چ 20% ہے۔ اے 20% تساں لوگ بھی نو آئے وے۔ جڑے متاثرین ہوئے ہو، جلے 100% ہوئے ہو نا، اس دہاڑے تساں تکے کہ تساں نی اے آواز کتھا تک جاسی۔ اساں نی سب نالوں بڑی جڑی آواز ہے نا، اے جڑے اوورسیز کشمیری، اے وی اساں نی آواز ہے۔ اے جتھا اے گل کرسن نا، تساں نی آواز پوری دنیا سنی جاسی کہ تساں پر کیڑے کیڑے ظلم ہوئی رہے نے اور کس کس طریقے نال ہوئی رہے۔ اے سب جتھے وی تساں جانے ہو، اگے بھائی نے گل کیتی ہے، پٹوار خانے جانے ہو، اتھے تساں پیسے دینے ہو، محکمہ تعلیم جانے ہو، اتھے تساں پیسے دینے ہو، صحت واسطے تساں جانے ہو، تساں اتھے پیسے دینے ہو، اے پیسے دینے نہیں تے شکریہ ادا کرنے نی عادت اپنے اندروں ختم کرو۔ جرات اپنے اندر پیدا کرو، انہاں لوکاں نے خلاف ہن اٹھ کھڑے ہوو۔ اگر اٹھ کھڑے نہ ہوئے ہو تے یقین منو کہ جڑے تساں نے گھر بنتے ہوئے تساں کول اے وی نہیں رہنے۔ والسلام۔ ہاں جی بھائی جان۔ حاصل ہوئی ہے۔ اس تو بعد دوبارہ انہاں مڑی ایکسٹینشن کیتی ہے اس ڈیم دی، اس وجہ تو دوبارہ اساں لوگ جڑے اجڑے پجڑے، انہاں نی کیا حالت ہوئی رہی ہے، وہ سارے لوگ اساں تکن لگے ہوئے ہیں کہ انہاں کی کتنی فیسلٹیاں انہاں دتیاں نے۔ وہ لالا لطیف بہشتی کو پنیاواں چکسواری نے سارے بزرگ جاننے ہوسن، انہاں اسی بھی یہ جمہوریت نہیں ہے، یہ بھین یکی ہے۔ یہ بار بار بھین یکی کیاں ہون لگی ہوئی ہے اساں میرپور نے لوکاں نال؟ اس نی وجہ صرف یہ ہے کہ اساں لوک جس لے وہ موسم اچھنا ہے انہاں 5 سالاں بعد، اس لے پھر اساں ڈھول ڈھماکے گھنی کے تے انہاں کہہ نچنا کودنا شروع کرنے۔ اساں انہاں پچھنے کونا یرو بھی پچھلے 5 سالاں اساں حشر کیا کیتا وے۔ جیڑا 53 نا ٹولا اساں او ڈنگراں نا بھیجیا نا سمجھو بعد اسمبلی وچ، اتھوں پٹھے بانے ڈنگراں کی بھی ماں دودھ دیسن، دودھ دینے دے بجائے اتھا جائی کے اپنے کم کرنے، تساں بارے کون سوچنے لگے وے۔ انہاں کو پچھنا چاہیے نا، جیڑا 53 ڈاکواں ٹولا اتھا بیٹھے آ، اگر انہاں سر کم کرنے وین، اساں نالوں ایڈے مخلص وین، اس گرمی وچ یار، یار اسیں کیا لوڑا سڑکاں کھلی کے نعرے مار رہے نہیں۔ بہت خوب ہویا۔ اگر وہ لوگ مخلص عوام نال، عوام نے فائدہ، مفادات کی مد نظر رکھنے، اپنے ذاتی مفادات کی مد نظر نہیں رکھنے، تو میں سمجھنا کہ انہاں کی اے سی بھی لگی لائی کے دفتراں وچ دتے ہوئے، اتھا بہی کے تو وہ عوام نے مسائل حل کرن۔ اساں کہہ لوڑ ہے، تریے اساں کدے اے چوک بند کیتے ہونا چکسواری آلیاں، کدے کل اتھے اسلام گڑھ آلیاں بند کیتے ہونا، کدے ڈڈیالیاں اتھے پڑ سیاپا بایا ہونا وے۔ اس نا مطلب ہے کہ انہاں 53 ڈاکواں وچ خامی ہے نا، پھر انہاں نے جگہ ایرا کوئی نوجوان ایسے بھیجو جیہڑے اتھا بیٹھے ہن، جیہڑے کوئی ہمدرد، جنہاں لوکاں نا درد وی ہے وے۔ ہن جس طرح لوکاں نے جیہڑے اجڑے ہوئے متاثرین اساں انہاں نے کہ انہاں نے لوکاں کی متاثرین ڈیم کی تساں ذیلی کماں جات نی نہ تشہیر کرو، نہیں پلاٹ نہ دیو، نہیں دیو نے۔ لیکن انہاں لوکاں نال ظلم نہ کرو جیہڑے آباؤ اجداد توں بیٹھے، انہاں نی زمیناں زوریں کوئی کھوئی کے تساں انہاں کولوں ڈاکے ماری کے راتوں رات آخو کہ ذیلی کماں جات واسطے اساں پلاٹ بنائی کے تے ہاؤسنگ سکیماں بناساں، اے قطعی طور اساں نہیں منظور۔ اے قطعی طور پر نہیں ہونا۔ انہاں لوکاں نے تساں پورا اکوموڈیٹ کرسو، جیہڑیاں سرکاری الاٹمنٹاں تساں بینظیر بستیاں دوئیاں تریاں بنانے واسطے ہے نہیں نا، انہاں کی میں سمجھنا کہ غریباں کی بنڈو۔ تساں جیہڑا تساں بنائی نا نیو سٹی ٹاؤن، اسلام گڑھ بنتے آ، چکسواری بنتے آ، ڈڈیال بنتے آ، اتھے نیو سٹی ٹاؤن دے نال نال نزدیک جنہاں لوک جیہڑیاں زمیناں لگنیاں آلریڈی سرکاری رقبے موجود نے، تساں او الاٹ کرو۔ کیوں انہاں لوکاں کی تساں سردردی ٹینشن دتی، پریشان کرنے لگے وے؟ ہن اس لے کوئی انگلینڈوں آئے ہوئے بیٹھے بیچارے، اتھے آئے اس مہینے دو مہینے واسطے اپنے ہور کوئی کم کاج کرنے واسطے، اتھے اگے نواں سیاپا پیا ہوا ہے۔ اس واسطے میں مختصراً یہ چیز آخساں کہ جو مرضی ہوئی جائے، اساں قطعی طور تے یہ چیز نہ آخنے کہ جیہڑے متاثرین ڈیم انہاں کی تساں ذیلی کماں جات کی تساں پلاٹ نہ دیو، انہاں کی آباد نہ کرو، آباد کرو، لیکن جیہڑے مقامی لوگ نا، ایک ہور چیز، پچھلی دفعہ جس لے الاٹمنٹاں ہوئیاں ن، اساں بیٹھے ہوئے اتھے وی اساں دی ملکیتی رقبے نے ایوارڈ ہونے، چلو یرا معاوضہ لبسی۔ او بعد ہی پتہ لگا مظفرآباد نے نام پر کوئی الاٹ ہوئی ہے زمین، تے مڑی مقامی فلانے شرفا بڑے بے شمار ناں نو، کیہڑے کیہڑے ناں کے ناں، کسے ماؤ نی سسو، موئی وی سسو نے ناں پر الاٹمنٹ کرائی خریدی ہے، کسے ماؤ نی اپنا جنانی نے ناں پر گھندی ہے، تے معاوضے او گھننے لگے ہوئے، تے اساں لوگ مقامی اتھے بیٹھے ہوئے، زمیناں لا اساں نیاں جیہڑیاں جائی رہیاں، تے اساں معاوضے لبسن۔ تے بعد ہی پتہ لگا وی او معاوضے تے او گھنی کے تے اگلی پارٹیاں لئیاں گئیاں۔ اے حساب وی اتھے ہونا، مقامی لوگ اساں اکھاں کھولی کے بیٹھے، اتھے بہوے، تھوڑا اپنے ذہن وچ اے چیز وی رکھے کہ وارداتی ٹولہ جیہڑا ہے، واردات پوری پوری بانی ہے، تے انشاءاللہ جنوں نے کہ واردات نہیں بان دینی۔ پورا پورا اساں تساں لوکاں نال ہاں، جس طرح اگے لوکاں ذکر کیتا ہے۔ دیکھو، ایکشن کمیٹی ہے، چک ریام پل برج بنتا ہے، یا اس تو بعد یہ ذیلی کماں جات نہیں، میں سمجھنا کہ اگر مطالبہ منظور ہویا تو ایکشن کمیٹی نی وجہ تو ہویا، بے شک، بے شک۔ اور اس ایکشن کمیٹی کی قوت کس دتی ہے؟ تساں لوکاں دتی ہے، تساں نوجواناں دتی ہے، تساں نال ہوئے ہو۔ اتھے کتنی دفعہ سارے نوجوان، اساں پتہ سارے اتھے اساں چکسواری احتجاج کرنے رہے ہیں، اسلام گڑھ، میرپور بھی جانے رہے، تساں نوجوان سارے نال ہونے رہے ہو۔ او حساب ہے کہ جے متحد ہوئی کے آواز بلند کرسو، تے انشاءاللہ میں سمجھنا وا کہ اس مسئلے نا بھی انشاءاللہ بہتر حل نکلسی، اور اساں کی بجائے اس نے کہ اساں آپس وچ الجھاں یا کوئی معاملات کراں، بہتر حل نکلسی اگر ایک بیک زبان ہوئی کے تساں اپنی آواز بلند کیتی تے۔ ایک دفعہ پھر تمام یوٹیوبرز جتنے سوشل میڈیا دوست ہو یا باقی نوجوان بزرگ بھی میرے ساتھ بے شمار بیٹھے، تمام دوستاں نا شکریہ بھی ادا کرساں جو اتھے اپنی ضمیر نی آواز کی بلند کرنے واسطے اتھے موجود ہو۔ آئندہ بھی اگر جتھے بھی اساں کی آواز دیسو، تساں کوئی میٹنگ رکھنی ہو، احتجاج رکھنی ہو، اساں انشاءاللہ تساں نا بھرپور ساتھ دیساں۔ بہت شکریہ تمام دوستاں۔ جی، آخری پیغام کیا دینا چاہنے ہو؟ آخری پیغام شارٹ ہے، جتنے دوست ہے بیٹھے، انہاں سارے اپنے خیالات نا اظہار کیتا۔ میں جسے میٹنگ آغاز ہونے تو پہلے میں اسے بایا سی کہ جڑا بھی دوست اپنا خیالات نا اظہار کرنا چاہنا، وہ کرے، ٹھیک ہے۔ نیکسٹ اساں جڑا لائحہ عمل ہے، عید اگے نزدیک ہے بالکل، عید تو فوراً بعد اگر تاں کوئی قانونی کارروائی یہ کرنے، یہ واپس کرنے، تو جی بسم اللہ، اگر نہیں ہے تو باقی جسے دوستا بھائی ہے نا، تو پھر دما دم ماسک قلندر ہوسی، جو بھی ہوسی آپ نے آپ کو ہوسی۔ عید تو فوراً بعد، عید تو فوراً بعد پھر میٹنگ نا انعقاد کیتا جاسی، تے اس تو بعد پھر اگلا لائحہ عمل جڑا بھی بنسی، موقع نی مناسبت پھر وہ طے کیتا جاسی۔ یونین کونسل کنیل تے فیض پور شریف۔ یونین کونسل کنیل تے جڑے فیض پور شریف جڑے متاثرین ہیں، ٹھیک ہے، فوراً عید تو بعد اساں میٹنگ نا انعقاد کیتا جاسی۔ اساں نیکسٹ، ہاں، جڑے بھی اساں ناظرین تکنے لگے، جڑے بھی اساں کیاں کہ اساں سارے ایک جان، جسے شروع تو بایا، چیئرمین صاحب بھی بایا، شعیب ایڈووکیٹ صاحب، یہ ایکشن کمیٹی نے انہاں بھی بایا، باقی بھی ایکشن کمیٹی نے اساں دوست سارے بیٹھے انہاں بایا کہ اگر اساں ایک صف پر رہساں، اساں نے حقوق کوئی بھی قابض نہیں ہوئی سکنا۔ بے شک۔ اس وجہ تو اگر اساں اتھے موجود ہاں، ایکشن کمیٹی نے موجود ہاں، چیئرمین صاحب موجود ہیں، اگر اساں رقبہ نہیں اس نے وچ، لیکن اساں انہاں بھراواں ہوراں نال کھلوتے ہیں۔ تے اس بارے اگر کسے نا بھی مطالبہ ہوا نہیں، وہ اساں نا مطالبہ ہوا۔ تے لہذا اگر وہ مطالبہ اگر حل کرنے تے ٹھیک ہے، پھر عید تو فوراً بعد انہاں میٹنگ نا انعقاد کیتا جاسی اور پھر اگلا لائحہ عمل طے کیتا جاسی۔ ایک دفعہ میں پھر سارے نا مہربانی کرو، یہ تکڑے نہ انہاں نے 10 10، 20 20، 30 30 کنال کرائی نا، وہ لوکاں کی بھی منع کرنے، انہاں نے بارے بھی سوچیا جائے۔ اچھا، وہ۔ اپنی زبان۔ ماڑا اعتراض بڑا میڈیا پر ہے، پہلے بھی عرض کیتی ہے۔ تساں اطلاع کیتی میں انہاں کی؟ جی ہاں، بالکل کیتی ہے۔ کہنے پر ہی نہیں نہ آئے۔ نہیں آئے، اسلام گڑھ میڈیا بھی نہیں آیا، چکسواری بھی نہیں آیا۔ بہت بڑی زیادتی کی۔ میں چکسواری تو ایسا پریشان ہوں۔ یار، اساں یوٹیوبر ہیں نا۔ یوٹیوبر تو آئی گئے، تو اساں نی مہربانی ہے، شکریہ۔ لیکن انہاں واسطے اگر انہاں کی منع کیتا گیا تے نہیں آئے، پھر بہت بڑی زیادتی ہے اور منافقت ہے۔ پھر اگر او کدے کتی سنی ہے تے لے شین فلماں بنانے تے پھر مارو جتیاں وی کتے۔ نالے مقدس پیشے نال آ جی۔ چنگا مقدس پیشہ وے، اے عوام جیڑی ہے ذلیل ہونی ہے، اس نے واسطے او کچھ نہیں کر سکنے۔ بندے کوئی نہیں ہے۔ تے دوسرا ہے جیڑے منافق لوگ میں نکے دسنا سا، او تھوڑا تھوڑا انگریزی تے وچ اچھی پنگا کرسی۔ ماڑی زبان ہی ہے تے میں سمجھنا ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایک دفعہ پھر سارے یوٹیوبر شکریہ جیڑے آئے نا، اپنا قیمتی وقت۔ بڑی مہربانی جناب، اللہ عزت سمجھ۔ ٹھیک ہے ناظرین، سو ویڈیو تکی ہوسی، باقی تو رہنمائی اپنی دیو۔